جيڪو ڪنهن جي وشواس تي ان جي هنج ۾ سر رکي سمهي ۽ اهو ئي ان جو سر وڍي ڇڏي يا ماتا پتا پنهنجي پٽ کي زهر ڏئي ماري ته انهيء جي رکيا ڪير ڪندو؟ توهان نارائڻ نام جي مهما شايد نه ٻڌي آهي. جو منش ڄاڻي واڻي يا دغا يا ڊپ يا مشڪري طور پرميشور جو نالو وٺي ٿو، تنهن جا جنم جنم جا جملي پاپ، سون چورائڻ، ڳئون برهمڻ اٿوا ماتا پتا کي ماري وجهڻ، شراب پيئڻ، آڌڪ اگهور پاپ، انت سمي پرميشور جي نالي وٺڻ سان ناس ٿي وڃن ٿا. نارائڻ جي نالي وٺڻ کان وڌيڪ ٻيو ڪو شڀ ڪرم ڪونهي. يگّ، تپ، پاٺ، پوڄا ڪرڻ سان فقط هڪڙو پاپ ڇٽي ٿو، پر. پرميشور جي نالي وٺڻ سان انيڪ جنمن جا پاپ ڇٽي ٿا وڃن ۽ ڀڳوان ڪلجڳي ماڻهن کي ڊپ ڏيکائڻ لاء يگّ، تپ ۽ ٻيا ڪٿن پراسچت بڻايا آهن. سنساري لوڪ انهيء ڪري ڊڄي پاپ نه ڪن. پريم سان ٻوليو. جئي سماڌا.